السلام عليكم، أهلا بكم أعزائي متابعي القناة التعليمية مدرسة الشاذلي، مرحبا بكم من جديد. اليوم غنشوفوا الصفحتين 90 و91 من كتاب بور كومونيكيون فرونسي المستوى الرابع ابتدائي. اليوم عندنا درس ديال القراءة ليكتور لوسون دو جيمناستيك، درس في الجيمناستيك. واضح؟ غنشوفوا جوب افون لا ليكتور، جوب سيرف اي جو ديكوفر. شنو عطينا هنا؟ قال لك ولاحظوا واكتشف. قال لك جو ريليف لو تيتر دو تيكست، نجبد العنوان ديال النص. عنوان النص هو لوسون دو جيمناستيك، كما كتشوفوا الفوق لوسون دو جيمناستيك. غنكتبوا هنا لو تيتر، هو لو تيتر لوسون، درس في رياضة الجيمناستيك. Gymnastique. Thomas, sur le moelle. Je dis ce que fait l'enfant sur chaque image. L'enfant est debout. L'enfant saute. L'enfant saute aussi. L'enfant tend ses ou bien lève ses bras. Voilà, hésité. D'abord, je fais sur le moelle. À quelle heure commence la séance de sport? معيش بدات الحصه ديال الرياضه. انتما كتشوفوا شحال الساعه هذه؟ 8 هي 8 بدات. معي الثلاث، مع 8 11. اذا شحال معيش بدات معي الثلاث؟ بدات مع à quelle heure commence la séance de sport. A نقولوا a 8 8 à quelle heure se termine-t-elle? A 8h30. Mat 11. Combien de temps a-t-elle duré? Une demi-heure. Ça. Ou let's go. 30 minutes. Les vrais. Il met une ça. Il met une 30 دقيقة. يعني 30 دقيقة هي نصف ساعة. نقرأ النص ونشرحه. Leçon de gymnastique. Le professeur dit aux élèves. الأستاذ يقول للتلاميذ. Sautez sur place. نقزوا في بلايسكم. اقفزوا في أماكنكم. Sauter sur place. بحال اللي كيدير هذا. Sauter en arrière. نقز وترجع اللور. Sauter en arrière. نقزوا اللور. اقفزوا للخلف. En arrière. Plier les jambes. Plier les jambes. هادو ما يعني طويو لي جامب. فهمت؟ طويو رجلين. طويو رجليكم. لي جامب. Plier. هي شي حاجة مطوية. Levez le bras droit. Hésite, t'éclimina. Le bras droit. Levez le bras gauche. Hésite, t'éclisera. Touchez les pieds. Hésite, rjlik. N'aime qu'à t'kat. Hésite, écoute, c'est un patron. Bèche, rjlik. Rjlik. D'abord, c'est de riada qui aurait un harakat. Je n'en sais pas. Gna toucher les pieds. Hésite, rjlik. Comme tourner la tête à droite, d'avoir rasque. اليمين. Répétons encore une fois. نزيدو نعاودو هاد الحركة مرة أخرى. Maintenant la leçon est terminée. بقاو يعاودو تكملت الحصة. قال لهم الآن الدرس انتهى. La leçon est terminée. Allez vite prendre une douche. يلا بالزربة سيرو دوشو. واضح؟ Allez vite. يلا بسرعة. Prendre une douche. خدو واحد الدوش. يعني ديرو شي تدويشة. Leçon de gymnastique. Le professeur dit aux élèves sautez sur place, sautez en arrière, pliez les jambes, levez le bras droit, levez le bras gauche, touchez les pieds, tournez la tête à droite. Répétons encore une fois. Maintenant la leçon est terminée. Allez vite prendre une douche.
غنقراو كلمة بكلمة. Leçon de gymnastique. Le professeur dit aux élèves, aux élèves, qu'on dit la liaison, aux élèves, sautez sur place. Sautez en arrière, en arrière. Pliez les jambes. Levez le bras droit. Levez le bras gauche. Touchez les pieds. Tournez la tête à droite. Répétons encore une fois. Maintenant, la leçon est terminée. Allez vite prendre une douche. Je répète. Leçon de gymnastique. Le professeur dit aux élèves, sautez sur place, sautez en arrière, pliez les jambes, levez le bras droit, levez le bras gauche, touchez les pieds, tournez la tête à droite. Répétons encore une fois, maintenant la leçon est terminée. Allez vite prendre une douche. Co-auteur Talbiya Ahmed. Talbiya Ahmed, هو اللي كتب هاد القصيدة, هو اللي كتب هاد النص القرائي. نشوفوا الأسئلة اللي عندنا pendant la lecture, يعني خلال القراءة, شنو الأسئلة اللي خصنا نجاوبوا عليهم. Quand j'écoute la lecture du professeur, c'est fait, درنا هادشي, سمعنا القراءة الأستاذ. Je lis silencieusement le texte et je réponds aux questions. نقرا قراءة صامتة النص ونجاوب على الأسئلة. شنو الأسئلة هما هادو اللي عندنا هنايا. هنا عندنا قال que font les élèves. شنو كيديروا التلاميذ. Que font les élèves. شنو تقدر تجاوب تقول ils font du sport. Ils font كيديروا الرياضة. Du sport. أو تقول ils font de la gymnastique. يعني تحديدا كيديروا جيمناستيك, لان لو سبور الرياضه فيها كل شيء. تحديدا راهم كيلعبوا الجيمناستيك. ثم السؤال الموالي كو في لو بروفيسور. شنو كيدير الاستاذ. كو في لو بروفيسور. شنو كيدير لهم الاستاذ. هو كيدربهم. il les entraîne. إما تقول إل أونترين لي زيليف ولا تقول إل لي زونترين, يعني أنه يدربهم. هذه هي هم إل لي زونترين. واضح لي زونترين. قالك هنا جو ميم لا سيونس دو جيمناستيك أون كلاس, يعني دير ديك الحركات ديال هاد الرياضة الجيمناستيك. ممكن يقول لهم هزو يديكم, حرك تنتا يديك الفوق, دير نقاز, يعني دير ديك الحركات ديال الميم. Un élève donne une consigne, un autre élève l'exécute devant le reste de la classe. واحد تلميذ كيتنوضوا جوج بيكم. واحد تلميذ كيعطي لا كونسين. شنو هي لا كونسين؟ هي داك الامر. مثلا تقول لي تقول واحد غايقول سوتي اون اريير, الاخر غينقز اللور. غايقول له سوتي اون افون, غينقز القدام. سوتي سور بلاص, غينقز بلاصتو. غايقول له مثلا لوفي لو برا دغوا, يهز يديه. لوفي داكشي اللي شفنا في النص ديال القراءة, يعني غيتنوضوا جوج, واحد غيعطي لا كونسين يعني الامر, والاخر غينفذوا غيطبقوا. ندوزو دابا للصفحة 91. احنا في الصفحة 91. دابا نشوفو التتمة ديال الدرس ديال القراءة. ليكتور سويت. جو ريكابيتول. دابا نشوفو الحصيلة. لو سبور اي بون بور لا سونتي. لو سبور اي بون بور لا سونتي. الرياضة هي جيدة للصحة. On peut le pratiquer. هاد لو كنقصدو بها لو سبور. On peut pratiquer le sport. نقولو باختصار on peut le pratiquer. نقدرو نمارسوه, يعني لو سبور, dans la cour de l'école, يعني في ساحة المدرسة بحال هادي. dans la cour de l'école كيما كتشوفو. هاي ساحة المدرسة, نقدرو نمارسو فيها الرياضة. dans une salle de sport, في واحد القاعة ديال الرياضة. ديك اللي كتمشي مثلا كتخلص فيها الشهر,
تخلص فيها وتبقى تجي اما جوج مرات في السيمانه ولا ثلاثه المرات في السيمانه كتسمى اون سال دو سبور قاعه الرياضه او دون لا ناتور او في الهواء الطلق في الطبيعه ماشي تريني غير في الغابه لا بيرسون كي لو براتيك يعني قصدو به لو سبور الشخص اللي كيمارسو كيمارس الرياضه دو بورتي خصو يلبس اون توني دو سبور خصو يلبس اللباس ديال الرياضه باش ما يعرقش في الحوايج اللي كيخرج بهم ولا اللي كيمشي بهم للمدرسه لان هذوك حوايج الرياضه كتعرق فيهم وهذه خصك تلبس اون توني دو سبور وكتساعدك تاع هذه وكيمتص العراق وهذه يعني خصك لبسه ديال الرياضه توني دو سبور اي دي باسكيت لي باسكيت هما هادو هما السبرديلات ها هما دي باسكيت هما هادو السبرديلات خصك اما توني وشورت ولا توني ولا هذيك سيرفيت كيطما وخصك السبرديله باش تجري واضح نعاودو النص قالك لو سبور اي بون بور لا سونتي اون بو لو براتيكي دون لا كور دو ليكول dans une salle de sport ou dans la nature. La personne qui le pratique doit porter une tenue de sport et des baskets. Et des baskets. Hadi kima kachoufou hiya cours de l'école, hadi sahat l'mdrasa. Là, je kanisme ou dik stiraha li kandilou kanisme ou cours récréation. Hams? Ou hadi cours de récréation ou la cours de l'école. Yani sahat li stiraha ou la sahat l'mdrasa. Salle de sport, قاعدة الرياضة, forêt, الغابة, ou الهواء الطلق. Je lis le texte à haute voix, قريناه. J'imite la voix du professeur pour donner les ordres. لكن قلد الصوت ديال الأستاذ, ممكن نكون كنعطي الأوامر, مثلا كنقول له sauter sur place, sauter en arrière, plier les jambes, هادو هما الأوامر. واضح؟ هنا je m'évalue, نشوف شنو طالب من هنا. قال لك je reprends les paroles du professeur, mais en parlant à un seul élève. قال لك نعاود داكشي الكلمات اللي دوك الجمل اللي كان يقول الاستاذ فاش كان كيقول لهم نقزوا ديروا فعلوا mais en parlant à un seul élève. ولكن دراسه بحال معاك عاد تلميذ واحد ما عندكش تلامد بزاف شنو غتقول saute sur place. باش تقول saute دابا تقول saute sur place, saute en arrière, plie les jambes, lève le bras droit, lève le bras gauche. Touche les pieds, tourne la tête à droite, répète encore une fois. Maintenant, la leçon est terminée. Va vite, mais allez vite, va vite prendre une douche. احنا حولناها للمفرد هذا كنهضروا مع شخص واحد دابا نشوفوا هذه الكتابه شنو عندنا في الكتابه ان ار شوف كيفاش نديروا لها ار R. كتفتل في الراس هنا وهنا كتهبط نيش هذه هي R شوفوا R ماجيسكول شوفوا كيفاش كتكتب R R. R majuscule. D'abord, je vous rabat. با نعود هنا غا با ايضا تعود غا با هنا عندنا لا كوبي نقل répétons encore une fois répétons encore
Une fois. Une fois. Voilà. وهكا كملنا الصفحة 91 إلى اللقاء.